والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروا الله أكبر ولله الحمد. وقال رسول الله صلى الله عليه وسلم فرض رسول الله صلى الله عليه وسلم صدقة الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. भाई कोई ऐसी बात न करे कि जो परेशानी का बारिश सुकून के साथ है। वो करवा के चेंज करवा रखे पूछा नहीं है चप्पल के पास है दे दूंगा मैं।